میر بخش دی قبر تے کروڑاں ہار رحمت عطا فرماوے۔ اسٹیج تے ساݙی مسلک دے عظیم خطیب، میݙے برادر عزت مآب حضرت علامہ مولانا بھائی قاری خالد محمد عطاری صاحب، اے کوئی اڄ ساݙی ملاقات نہیں پئی تھیندی۔ اساں پرسوں اکٹھے ہاسے، ارائیں دے پاسے پل خانی، آپ دا خطاب سݨے۔ اور کافی جگہ تے اللہ انہاں دا سایہ ہما پایا۔ ایمان نال جلے خطاب سݨسو، تہاکوں پتہ لڳسی جو ساݙی جماعت وچ کتنے پھل ہن، ہر پھل دی اپݨی خوشبو ہے۔ میکوں میݙے برادر آکھے بھئی 9:15 تاں مائیک ݙے ݙیوݨے، انشاءاللہ میں 9 وڄ کے 10 منٹاں تے مائیک ݙے ݙیساں۔ محبت دے نال، ذوق دے نال ہک نعرہ چا سݨاؤ۔ میں اپݨی حاضری قبلہ قاری صاحب کوں اجازت گھن کے شروع کراں۔ نعرہ تکبیر۔ بندے تساں ذوق آلے ہی وے، علاقہ ہی ذوق آلا ہے، صرف تھوڑی جہی جگہ تبدیل تھئی پئی ہے۔ اڳے محفلاں اݙے پڑھدے ہاسے، ہݨ ایں لمے آلے پاسے آ ڳئے، لاہ آلے پاسے آ ڳئے۔ ذوق ݙکھاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سرکار دی ذات دی ذوق نال، محبت نال درود پاک۔ منگ رب توں دے یار دے ناں۔ پہلی رباعی حمد دی۔ منگ رب توں اوندے یار دے ناں، ہنج ڈھاہݨ توں پہلا ݙے ݙیندے، یا نیت نماز قیام وچ منگ، او ٻہݨ توں پہلا ݙے ݙیندے۔ مقسوم نصیب مسافر دا، اوندے رہݨ توں پہلا ݙے ݙیندے۔ او جتھ ہووے عامر رزق خدا، او ݙینہہ لہݨ توں پہلا ݙے ݙیندے۔ جتھ ہووے عامر رزق خدا، او ݙینہہ لہݨ توں پہلا ݙے ݙیندے۔ ٻہوں آسرے ہن مٹھے مدنی دے۔ سبحان اللہ۔ ایں آسرے توں وݙا آسرا کوئی ہے؟ جیندا اتھائیں آسرا ہے تے قبر اچ آسرا ہے تے محشر اچ آسرا ہوسی۔ ٻہوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ ہوسی قہر دی گرمی ݙینہہ محشر وچ، ایݙوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندے تابش نعتاں پڑھدے ہیں، سئیں دے لب ہلسن ٻیڑے پار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، زندہ باد۔ شان مصطفیٰ، زندہ باد۔ فلک شیر ٻیڑے پار ہک ڳل تے تھی ویسن۔ توجہ۔ وفا دی ہتھاں تے لیک ہووے۔ ٻیڑے پار کیندا تھیسی؟ وفا دی ہتھاں تے لیک ہووے، وچ محبت شریک ہووے۔ خدا دا وعدہ ہے، میں بخش ݙیساں، پر بندہ نیت دا ٹھیک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خالد صاحب، تہاݙا انہاں ایہو یکا ایہو خطاب ہے۔ وفا دی ہتھاں تے لیک ہووے، وچ محبت شریک ہووے۔ خدا دا وعدہ ہے، میں بخش ݙیساں، پر بندہ نیت دا ٹھیک ہووے۔ امتی کوں حشر دے ݙینہہ۔ سبحان اللہ۔ میں سائیں کوں سبق سݨیندا پیاں۔ ایمان نال تساں ہی سݨسو۔ تے ول جملیاں تے توجہ ݙیسو، ول پتہ لڳسی زہرا دے بابے دا کتنا کرم ہے۔ سبحان اللہ۔ امتی کوں حشر دے ݙینہہ لجپال وفا ݙیسی، ہک سجدہ نبی سئیں دا بدکار چھڑا ݙیسی، ہک سجدہ نبی سئیں دا او بدکار چھڑا ݙیسی۔ محشر میدان سجیسن، جݙاں رب سئیں کرسی لیسن، اتھاں ساریاں کوں سݙویسن، او گنہگار تاں سئیں دو ویسن۔ اتھاں ساریاں کوں سݙویسن، او گنہگار تاں سئیں دو ویسن۔ غمخوار سئیں کملی وچ گنہگار لکا ݙیسی، ہک سجدہ نبی سئیں دا بدکار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حاجی صاحب ہوراں عارفانہ کلام پڑھدے پئے ہن۔ میں اپݨے برادر عزت مآب قاری خالد عطاری صاحب کوں خواجہ صاحب دے کلام دے ݙو مصرعے سݨوا کے اوندے بعد مائیک انہاں دے حوالے کرینا۔ سبحان اللہ چا آکھو۔ اے جیڑھی ساݙے سر تے پڳڑی ہے تاں اے لمے ونڄو پئے، ہیں کپڑے کوں چمیندن۔ روہی تک جݙے ونڄو پئے۔ تے تھوڑا جیہا ابھے دیوں نا، لالا، او آہدن پتہ نہیں اے کوئی تھڳڑا لائی ودے، ٻالاں دا لائی ودے، کیندا لائی ودے، انہاں کوں شناس کائنی ایں پاسے۔ اے ول قدر ایندا روہی اچ۔ ایں کپڑے دی قدر پچھوں ݙو مصرعے خواجہ صاحب دے کلام دے، قل خوانی وی ہے۔ سبحان اللہ آکھو چا۔ استاد جی۔ او دلڑی لٹی تیں یار سڄݨ، او کدی موڑ مہار تے آ وطن، او دلڑی لٹی تیں ہر ویلے تانگھاں یار دیاں، ٻیٹھی رو رو کاڳ اݙاراں، فالاں پاواں یا قاصد بھیڄاں۔ او میݙا تھی ڳیا حال بیمار، یار باجھوں ہم جیوݨ کوڑے، ایویں اندروں درد ہزاراں، غلام فریدا میں ایویں روواں، او جیویں وچھڑی کونج قطار۔ ڳالھ تہاݙی او آ ڳئی ہے۔ چلو، اے آ ڳئے۔ خالد بھائی ایہا ڳالھ کریندے، میکوں پیسے نہ ݙیو۔ اے ہݨے تہاکوں آکھسن، صرف توجہ رکھو۔ قسم خدا دی، اے کل دا واقعہ ہی وے۔ ایمان نال، اے ساݙے اکھیں ݙٹھا واقعہ ہی وے۔ مدرسے دا ہک خزانچی ہے دارالعلوم فریدیہ دا، لالا جنازہ پڑھݨ آئے ٻئے بندے دا، جنازہ پڑھݨ آئے ٻئے بندے دا، وضو کیتس۔ اڄݨ جنازہ ایویں گیٹ اچ ودا ہئی، او وضو کر کے ایویں صف اچ کھڑدا ودا ہئی تے اللہ دے حوالے تھی ڳئے۔ پڑھݨ ٻئے بندے دا آئے، پڑھݨ۔ اے کجھ ہے بندے دی زندگی، پتہ ہوندے کہیں کوں، بھیݨ کوں، بھرا کوں، سڄݨاں کوں۔ رباعی سماعت فرما، سبحان اللہ۔ ہک اے رباعی تے ہک ٻئی، اوندے بعد بھائی دا خطاب۔ پتہ ہوندا یار۔ کاکے اللہ بخش کوں پتہ ہے میرا بھرا نکھڑ ویسی۔ جدائیاں دا تیکوں پکڑ کے کول ٻلہا گھندی، تھی بے کملی میں چک پئی آں، او تیکوں راہوں یار ولا گھندی۔ چا قدم اٻاہلے پندھ کر ڳئے، تیݙے تازے پیرے چا گھندی۔ دلچسپ جے میݙے یار لہا گھندی۔ کدی آوے ہا، کدی آوے ہا، او میݙی اجڑی جھوک وساوے ہا، او میں روندی کوں ڳل۔ اے سیٹ تھیسی تے میں اݙے ݙیساں۔ اے ڳالھ ہوندی ہے چاچا۔ او تیکوں پتہ نہیں، میں ݙسیساں ڳالھ ہوندی، تساں سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او کدی آوے ہا۔ بھائی آواز ذرا گھٹ رکھ۔ اے سپیڈ نہیں پچیندا ساݙی۔ او کدی آوے ہا، او میݙی اجڑی جھوک وساوے ہا، او میں روندی کوں ڳل نال لاوے ہا، روہی بݨایو چا وطن، او دلڑی لٹی۔ نعرہ تکبیر۔